አብደምጺ ራዲዮ ኤረና ይናዘለና በማንቲ ዶክተር አማኑኤል ዮሐንስ ካፖስተን ሜዲካል ሴንተር ምሳናሎ ዶክተር መጀመሪያ ለዓለ ሁሉ ብሽመምሽም ኩሎም ተኻታተልቲ ድምጽ ራዲዮ ኤረና ናዳሎ ታንገ መስክነ ካፈቱ ስለቲ ክብር ግዜኻ ዕድል ዝሃብካ ናብዚ ብዛዕባ እዚ ሁሉ ኩነታት ናይ ቫይረስ ብዛዕባ ኮሮና ሕጂ እውንቲ ትመና ዝነበርካ ትምህርቲ ቅፅል ስለ ዘሎ ክቅፅል ስለ ንደልዮ ሕራይ ኢልካ ብዚ ምርካፍካ ስማዕና ተሓጓስን ዘለና ምስጋናን ወሰን የብሉን ብኡ ገይረ ከዓ ሜሪ ክሪስማስ ዘተወረ ማሪ ክሪስማስ ቲ ኣዝ ዋል ኣንድ ኩሉ ሻዕና ተሓጎስከ እየ ምሳኻ ዝዛረብ ስለዚ ብዙሕ ከም ዓብቕም ነገር ጌርካ ይትሓሰቦ ዝ ንእሽቶ ንእሽቶ ሓበሬታ ንህበካ ኖ ኩሉ ገዲፍካ እንዲኻ ትመፃና ርዳእኒ እንድዩ ሕጂ ኸማን ሰዓት ክንዲዚ ሰዓት ክንዲዚ እናተባሃልና ኢና ድሕሪ ክንደይ ተራኺብና ዘለና ናይ ብሓቂ እየ ዘመስግነካ ካብ ኩሉ እቲ ዝመፀና ዘሎ ፊድባክ ብዛዕባ እቲ ትህበና ኣስተምህሮ ብጣዕሚ ሰብ ብተቐባልነቱ ላዕሊ እዩ ክብለካ ኢለ ብካል ኣይኮንኩም ዶክተር እዚ ቫይረስ ጠጠው ኣይበለን ከምቲ ተስፋ ዝገበርናዮ እንድሕር ኩሉ ሰብ ተኸቲቡ እናተዳኸመ ክኸይድ እዩ ድሓን ክኸውን እዩ እያ ነራታ ትዝክራተ ኮንካ መጨረሻ ግዜ ዘዕለልና ኣላ ሕጂ ከዓ እንደገና ከም ብሓደሽ ሽሙ ቀይሩ ኦሚክሮን ዶ ገለ መለ ዝበሃል ከዓ መፂና ኣሎ እንታይ ወሪድና ሕጂ ኸ ሓቂ ኸይኻ ዝሓድሽ ቫሪንት ኦሚክሮን ዝበሃል ዳርጋ ኣብ መብዛሕትን ሃገራት ዝለዓለ ዝሰፋፋሕ ዘሎ ሱ እዩ ሕጂ እቲ ኩሉ ግዜ ንዛረቦ ነበርና ሲ እዚ ቫይረስ እንድሕር ቀልጢፍካ ደይ ተቆፃፂርካዮ ኩሉ 100% እንድሕር ተቆፃፂርካዮ መራብሒ ዕድል እንድሕር ረኺቡ ኩሉ ግዜ ባህሪ እዩ ዝቕይር እቲ ናይ ባህሪ ምቕያር ሲ እዚ ኦሚክሮን ንብሎ ዘለና ሕጂ ቅድሚ ሕጂ ደልታ ዝበሃል መፅኡ ባህሪኡ ቀይሩ ዝበርታዕ መምህላፍ ዘለዎ ዝያዳካ ሕመካ ዝኽእል ደን ኣይቀፂሉ ንኩሉ ናይ ተኸተብናን እቲ ዝግባእ ምክልኻል ስለደይገበርና መራብሒ ቦታ ረኪቡ ስትል ኦሚክሮን ዝበሃል ሓድሽ ቫርያንት ከዓ መፅሉ ሕጂ እቲ ባህሪ ናይቲ ቫይረስ ከምኡ እዩ እንድሕር ነነዊሕ ግዜ ከይተቋፀርካዮ ፀኒሑ መራብሒ ቦታ እንድሕር ረኪቡ ባህሪኡ ክቃይር እሱ ናቱ እዩ ናይ ኣቦኡ እዩ ሱ ሕጂ ፅቡቅ ነገር ኮይኑ እንታይ እዩ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበርናዮ ኣይኮናን ዘለና ሕጂ ኢንፋክት እቲ ሰብ ክኽተብ ዝኽእል ብዙሕ ሰብ ክኽተብ ኣሎ ግን ዳርጋ ብዙሕ ሰብ ከዓ ኣይኽተብን ኣሎ ሕጂ ንኣብነት ዘን ዝማዕበለ ሃገራት እንድሕር ሪኢካዮ ሲ እቲ ብዙሕ ሰብ ተኸቲቡ ዝበሃል ማለት እዩ ንኣብነት ኣብዚ ብቐረባ ዝፈልጦ ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እንድሕር ሪኢካዮ ካብ ስቴት ናብ ስቴት ፈላለዩ ገሊአን ስቴትስ 30-40% ናይ ህዝበን ጥራይ ዝኸተብ ኣለዋ ገሊአን ስቴት ከዓ 70-80% ናይ ህዝበን ዝኸተብ ኣለዋ ሕጂ እንድሕር እቲ ኩሉ ሰብ ማዕረ ስጉምቲ ደይ ወሲዱ ሞ ደይ ተቋፃፂርዎ እቲ ቫይረስ ስቲል እቶም 50-60% ዘይተኸተቡ ዘለዉ ኣብ ገሊኡ ክፋል ናይቲ ሕብረተሰብ ናይ መራብሒ ባይታ ክኾንዎ ስለ ዘለዉ ነቲ ቫይረስ ክራባሕን መልክዑ ክቕይርን ባህርያቱ ክቕይርን ንኣና እውን ቀፃሊ ከሸግርናን ዓቕሚ ይረክብ ማለት ሕጂ ንኣብነት እንድሕር ቀድም ሕጂ ካ ብዙሕ ሰብ ይዘረበለና ኣሎ መጀመርያ ግን ሄርድ ኢሚኒቲ ዝበሃል ኩሉ ሻዕ ንዛረበላ ነርና እዚ ናይ ኮማዊ ናይ ምክልኻል ዓቕሚ ምጥራይ ማለት እንታይ ማለት እዩ እዚ ዝኾነ ቫይረስ ናይ ምልባዕ ዓቕሚ ኣለዎ ገሊኡ ቫይረስ ቀልጢፉ ይመሓላለፍ ገሊኡ ከዓ ቀስ ኢሉ እዩ ዝመሓላለፍ ሕጂ ከምቲ ብርትዐ ናይቲ ምምሕላፍ ዓቕሙ መጠን ክንደይ ኣካል ናይ ሕብረተሰብካ እንድሕር ከቲብካ ኢኻ ፅቡቅ ኢና ትቋፅሮ ትኽእል ዝብል ቁፅሪ ኣሎ እሳያታ ሄርድ ኢሚኒቲ ወይ ከዓ ኮሚኒቲ ኢሚኒቲ ንብላ إذاعة إيرينا صوت مستقل لإريتريا دكتور بزي حنساب كتبرها لنا كنك وقت أروخت بالكلغة حجين أبنت ندحر وعلى كل سب ندحر تخديبو هو أي لا قوبون مالت هيكونن ويك اللا قبايك إلني مالت هيكونن تي هو. فيروسي علو يرابح له هو وقنت هيدا أمو تاتقما كمل لاس كبرها يد حنسا حجتان I heard immunity more ودقالك أوكي كمل لاس عينا بقى ሕጂ እታ ሄርድ ኢሚኒቲ መጀመርያ ክንብከልና 70% ናይ ኣካል ሕብረተሰብ ንድሕር ተኸቲቡ ሲ እቲ ሄርድ ኢሚኒቲስ ክነጥርዮ ኢና ስለዚ እቲ ቫይረስ ካብ ቁፅርና ንላዕሊ ኣይኸውን ክንቋፀሮ ዝብል ኣረኣያ ነይሩ ድሓር ግን እቲ ቫርያንት ስለዝመፀ እቲ ናይ ምምሕላፍ ዓቕሙ ስለዝበዝሐ እቲ 70% ንብሎ ዘለና ሕጂ ኣይሰርሐን እዩ 80% ኢካ ትዛርብ ማለት እዩ ሕጂ ኩሉ ሰብ እንድሕር ዘይተኸቲቡ እዚ ቫይረስ ስቲል መራብሒ ይረክብ ስለ ዘሎ ክመሓላለፍ እዩ ኦኬ እዚያ
ግን ኣብታ ዝበልካ ያ ዋላ ተተኸቲቡሲ እቲ ቫይረስ ይራባሓሉ እንድዩ ትብል ሕቶ ትመፅያ ፅቡሕቲ እንታይ ትፍልሉ ይመስለካ? ንኣብነት ዮናታን ተኸቲብካ ኣለካ ንበል፣ ኣነ ከ ኣይተኸተብኩ ንበል። እዚ ቫይረስ ንክልተና እንድሕር ብማዕረ ኣጥቂዕና ስኻ ተለኺፍካ ኣለካ ኣነ ተለኺፈ ኣለኹ፣ ኣነ ናይ ምክልኻል ዓቕሚ ስለዘይብለይ ስለዘይተኸተብኩ ኣባይ ብዙሕ ክራባሕ ይኽእል እዩ። እቲ ናይ መጠን ምርባሕ ዓቕሙ እውን ኣባይ ዝለዓለ እዩ። ኣባኻ ግን ተኸቲብካ ስለ ዘለካ ቁሩብ ክራባሕ ይኽእል እዩ፣ ግን ከምቲ ኣባይ ገይሩ ዝራብሑ ሞ ናብ ካልእ ስፕሬድ ዝገብሩ ኣይገብርን እዩ። ሕጂ ንኣኻ እንታይ ኣለዎ ክልተ ጠቕሚ ስለ ዝኸተብካ፣ ሓደ እቲ ቫይረስ ኣባኻ ኣትዩ ዋላ ቁሩብ ናይ ምርባሕ ዓቕሚ ይሃለዎ፣ ንስኻውን ንካልእ ክተመሓልፍ ዓቕሚ ይሃለካ ዋላ እምበር ብዝተወሰነ ዓቕሙ እዩ። ኣባኻስ ከም ድላዩ ክራባሕ ይኽእል። ስለምንታይ ናትካ ኢሚን ሲስተም ስለኣጥሪኻ ስለ ዘለካ ነቲ ቫይረስ ቀልጢፍካ ኢኻ ትቋፃፀሮ። ኣዕሪ እውን ኣይሕመካን እዩ ንኣኻ። ኣብ ሕክምናን ምድቃስን ናይ ኦክሲጅን ምድላይን ናይ መካኒካል ቨንትሌሽን ገልታት ወይ ከዓ ናይ ሞቱ ሓደጋ ሃዋኻ ክበፅሕ ዝኽእል ኣዕሪ ውሑድ እዩ። ኣባይ ግን መሰረቱ ናይ ምክልኻል ዓቕሚ ስለ ዘይብለይ ከም ድላዩ እቲ ቫይረስ ክራባሕ ይኽእል እዩ፣ ንብዙሕ ሰብ ከዓ ክለክፍ ይኽእል እዩ። ሕጂ እቶም ዘይተኸተቡ ዋላ 4% ናይ ሕብረተሰብ በሎም እዚ ሕጂ ብዚ ናይ ዓበለ ሃገራት እየ ነገርካ ዘለኹ እምበር ብዙሓት ሃገራት የስዓ ካብ ሚእቲ ናይ ህዝበን ዘይኸተባ ኣለዋ፣ ሚእቲ ካብ ሚእቲ ዘይኸተባ እውን ኣለዋ። ሕጂ እዚ ላይክ ሕብረተሰብ ዓለም ኩሉ እንድሕር ማዕረ ናይ ምክልኻል ዓቕሚ ደይ ገይሩ እሞ ከዓ ተኽእሎ እንድሕር ዘይብሉ እዚኣ ምናልባት ክነብርሃ ደሊ እየ። እቲ ዝማዕበለ ሃገራት እንድሕር ኩሉ ነቲ ኮቪድ ቫክሲን እውን ኣብ እን ጥራይ ገይረንኦ ኣይንቋፀሮ ኢና እዚ ነገር እዚ እሰን እውን ምዕሩይ ዝኾነ ዝርግሐ ናይ እዚ ክታበት ከም ማቕዓርሓ ክኽእል ኣለዎ። ስለምንታይ ኣብ ካልእ ሃገር ዘሎ ሕብረተሰብ እንድሕር ዘይተኸላኸልካሉ ናባኻ ምምፁ ይተርፎ እዩ። ንኣብነት ንብላ ኣለና ሕጂ ኦሚክሮን ንብላ ኣለና ምሽ ተስፋ ገብር ንሳውት ኣፍሪካ ፖይንት ኣውት ይገብራ ከይህሉ ስለምንታይ ኣይዶኖ ኣብ ሳውት ኣፍሪካ እዩ ተረኪቡ እዩ ዝበሃል እምበር ኣነ ብዝፈልጦ ሳውት ኣፍሪካ ሳይንቲስት ቀዲፎም ዲቴክት ከም ዝገበሩ ወይ ንፈልጥ እሶም ከም ዝረከቦ ንፈልጥ ኢና። ኣብ ኣድያ ማዕቢላ ግን ኣይንፈልጥን። ስለዚ ንሳውት ኣፍሪካ ዘይብል ሽም ከይንህብ ዓመታን ግን ኣብ ሳውት ኣፍሪካ እዩ ንቅድም ረኪቦ ሞ እዚ ኦሚክሮን ቫይረስ ሕጂ እንታይ እዩ ክነግረካ ዝኽእል ምናልባት ወይ ሳውት ኣፍሪካ ወይ ኣብተን ጎራብቲ ዘለዉ ሃገራት ማዕቢሉ ክኸውን ይኽእል እዩ። ኣብቲ ከባቢ ዘሎ ሕብረተሰብ እንድሕር ሪኢካዮ እቲ ናይ ክታበት ክንደይ ሰብ ተኸትዩ ኢልካ ተሓሲብካ ብጣዕሚ ውሑድ እዩ። ዋላ ሳውት ኣፍሪካ ካብ ኣፍሪካ ሃገራት ዝሓሸ ምዕባለ ዘለዋ ክንሳ እቲ ናታ ናይ ቫክሲነሽን ሬት ውሑድ እዩ። ስለዚ ርሑቅ ኣፍሪካ ይኹን ርሑቅ ምብራቅ ይኹን ርሑቅ ምስራቅ ይኹን ኣብ ኩሉ ዘሎ ህዝቢ ዓለም ብማዕረ ዕድል ክወሃቦን ናይ ቫክሲን ዝርግሐ ክህልዎን እሱ እውን ናይ ምክላል ዓቕሙ ከጥርን ይግባእ። ስለምንታይ ክንቋፀሮ ተኮይና እሳ ኢና ንዛርብ ዘለና። ኣብኣ ግን ምቁፅፃር ማለት ግን መልከፍቲ የለን ማለት ኣይኮነን። ድሕር ብዓቕምካ ኩሉ ሰብ ከቲብካዮ ሞ ግቡእ ምክልኻል ጌርካ ዋላቲ ውሑድ ናይ ምርባሕ ዓቕሚ ይሃልዎ እምበር ከምዚ ሕጂ ገይሩ ቴረር ዝገብረና ዘሎ ኣይገብረናን እዩ። ኣብ መጨረሻ ክንቋፀሮ ኢና ማለት እዩ። ሕጂ ግን ከምዚ ዝሪኦ ዘለኹ ንኣብነት ሕጂ ኦሚክሮን ኢሉ መፂ ኣሎ ፅባሕ ንጎ እውን ካልእ ሽም ሒዙ ተገልቢጡ ክመፅእ ከም ዝኽእል ኢና ንርዳእ ዘለና ሓቃይ ኣወ እዚኣ ኣይትተርፍን እያ እንታይ መስለካ እቲ ቫይረስ እዚ ብዲዛይን ኣይኮነ ንትገብሮ ክራባሕ ከሎ ሓደ ግዜ ዝክርቲ ኮንካ ምሳኻ ክዕልል ከለኹ ሽምካ ተጠቂመ ነረ ብከመይ ከም ዝገብሮ ትገጋና ሕጂ እቶም ምናልባት ምስ ናትና ናይ ደቂ ሰብ ዋህዮ እንድሕር ሪኢካዮ ምስኡ ከወዳድሮ ተኮይደ ስማርት እዮም ክራብሑ ከሎም እቶም ዋህዮታት ናትና ሓደ ዋህዮስ ንኡ ድመስል እዩ ድፈጥር ከይጋገ መስርሕ ኣለዎ ዳብል ቸክ ዝገብረሉ ሕጂ እቲ ኣርኤንኤ ወይከዓ ዲኤንኤ ንብሎ ስነሰረት ናትና ክራባሕ ከሎ ዳብል ቸክ ይገብር እዩ ከምዚ ፕሩፍሪድ ንብሎ ሕጂ ንኣብነት ዮናታን እንድሕር ሽምካ ፅሒፈያሲ እንድሕርተን ኣልፋቤት ገማጢለ የን ዮታናን ገለተ ገይረካ ሲ ሽምካ ይኮነት ካልእ ዲኻኒ ሕጂ እንድሕር ናትና ዋህዮ ከምኣ ጌጋ ፈጢሩ ተመሊሱ ይዕርያ እዩ ድምስሳ ቢሉ ይዕርያ እዩ። እዞም ቫይረስ እዚኦም ግን ፕሪሚቲቭ እዮም ምዕቡላት ፍጥረት ኣይኮኑ። እንድሕር ሓንቲ ጌጋ ገይሮም ከምኣ ገላቢጦሞን ተንፊደልካ ብታ ዝተገላበጠት እያ ትኸይድ። ሕጂ እቲ ባህር ምቅያርካ እሳያ ትምፃእ እቲ ኣብተ ናይ ስነሰረት ናቶም ዝተጋገይዋ ኣብ ምርብ ከራብሑ ከለዉ ተነበረት እና እንድሕር ገይሮም ኣብታ ሽምካ ተቐይር ኣለ ከምኣ ኢሎም ስለ ዝቆፅሉ እቲ ክሳዕ ዝተራብሑ ክሳዕ ናይ መራብሒ ባይታ ዝረኸቡ ክሳዕ ዝቆፀሉ ኩሉ ሻዕ ጌጋ እናገበሩ እዮም ዝነብሩ ባህሪኦም።
حجته جيجا حجه حد حد غزي اعري زبرتع فيروس يفطر نعم الدلتا ناي من ربح عمون ناي كحمك زخل زلو عمون زعبين يرو تردي خاني هو قاليو خومز غورو وجيكاتاتكا ولا حتى لوط يا يمصالو مني ابتي بحري يوم هون ابتي خحم خاز خولو تاشي قاليو وني قتلو من وعل حجها خمس ناي اوميكرون نبلا زلنا خا ناي من ربح عمو امين ناي ملك افتي عمو يبرتع كحمك ناي زخل زلو عمو خا كسا حجب زلو نحابريتا كاب دلتا زحاشه خوين مس حجي بحر يخص عزقيره تاع بحر مقيار تاع حيزات مس عين فلتاينا مس بسيت خطفلتا هو هو نزي اخر نجب خنقوارصات خوينا كن اي ثينك خلت عمت كيرنا لنا زو كوفيد كاب زبحالنو هو خلت عمت كلها هيوتنا نابرانان تماسقلي زلو اها اها كل شيء كاب زي زخف اسيلن كل ناي سوسايتال حلف النت كا وسيد كا كل سبت زختب كندي صبونيرو نخنكلا خلو إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمس إي رادي إرينا زلنا كبرات حتى تلت مدب مسانا دكتور أمانيل يوهانس كاب بوستن ميديكال سنتر يزلو أمريكا مالتيو دكتور نزي أوميكرونز بحال حاجة حدش مسئل نازلو فيروس كورونا فيروس بعين تختابت هالو ناي بايونتك ناي نوفا فاكس جونسون اند جونسون مودرنا استرازينيكا از كل حجي نعوي تاكم ديو ماسي تي تي بقعتنا تي كتابه تغفل دلي هو اجينا ابنت مودرنا توصل كود حيش من انت اوميكرون كلا خل ولا بايونتك ولا اي اي ناي تزحشه ولا كلهم دحني اوكي حجي ابزيا تن انا زبك حبرتا بتنزل لو اخص حجي حبرتا اي حجي حد نقليو فاكسين من البات فيفر دي كان نقليو ها ديس فيفر كي يقبروا الداتا سلازي اللي ناي كله أوه. تزل لنا حبرتا اي كنقرا كامل اوكي حجي تناي اوميكرون حدش مسموهانو حجي تي مصنع التاز قبر زلو ناش ناش مصنع التاز كسع خندي نزي اوميكرون فيريانت كالاخل كم زخل أوه. حجي ناي بايونتك فايزر السون ناي مودرنان صبو ناي مكل خال عاقم خمزلو اوريدي الرقاقي طمالو بفلاي بفلاي دما اندحر بوستر تاسال سيت دوز اندحر قد محجي ناي فايزر وسيدكا خلطة دوز ويكا ناي مودرنا خلطة دوز اندحر وسيدكا اجيوون سال سيت بوستر اندحر وسيدكا تناي مكل خال عاقم عري يسول ازل عل نتي اوميكرون ناي مكل خال عاقمون زيادة ازل عال مخانو اوريدي تفليت اللو ناي أسترازينيكا إتي مصنعتي بابليش دا يكونن على لوكس حجي إتي داتا جن بريس ستيتمنت أويك بريس ريليز جيروم نيروم توم أسترازينيكا مصنعتي جيروم بتزامد السوون ناي مكل خلع عمو وحسيو كم تناي قد محجي تيس عن حموشن قال قال يكونن نبل زلنا هو هو جن صبو ناي مكل خلع عمو اللو إن فاكت بوستر تهونك أجين بوستر نحوسي كاخا زيادة وحسن نتال لو ناي توم كال أوت بزح ذات عمامنا حجينا عملتنا جونسون ان جونسون الو ناي مكل هالعام جن مستوم كالو زلونا اودا ديركا ناي ابزعد حجي ناي فايزر ناي مودرنا نالنا نو حجي جونسون ان جونسون مسوته وادرو خلها بزح زنعد ناي مكل عام يولو حجي نخلهم ابز زلو حومات نحرك من دغبرني يلوم خاصي انا ب تتخايلو امارات ستات كاسل زلو هو كل حج مرات زيل يبلكان حج كن امارات صون سل زلو واي فايزر واي مودرنا اتن ناي مسنجر ار ان اي زلون خطابت سن تصاني ان اوريدي تفليت اسل زلو اني انا زمخر ابات وسخ غبراز دلي منابات مسا بوستر تبلون طقيس سل زلهو بوستر كتوصل كلخاون نابنت جونسون ان جونسون اند حروسيد كان يركا قدم حجي هو እቲ ተመረጸ ዝኾን ሕጂ ወይ ናይ ሞደርና ክትወስድ ወይ ካ ናይ ፋይዘር ክትወስድ እዩ ስለምንታይ ብኹሉ ዝገበርዎ ላይክ ጃንሰን ኤን ጃንሰን ወሲድ ካ ተሪርካ ጃንሰን ጃንሰን ተገርካ ዲኻ ጽቡቕ ዝምዕብል ወይ ካ ፋይዘር ተኾይኑ ወይ ሞደርና ኢሎም ኣፅኒዖም ወይ እጅ ንድሕር ናብ ሞደርና ወይ ካ ናብ ፋይዘር ከድካ ካብቲ ጃንሰን ኤን ጃንሰን ዝወክሰካ ዕሪ እዩ ናይ ምክልኻል ዓቕምካ ዝልዕል ስለዚ ወላ ጃንሰን ኤን ጃንሰን ወሲድ ካ ተሪርካ ቅድሚ ሕጂ እታ ቡስተር ናትካ ናይ ፋይዘር ወይ ከዓ ሞደርና ተገበርከ ኣዕርያ ተመራፂት ኦኬ እንድሕር ሞደርና ወይ ፋይዘር ወሲድካ ነርካ ከምኡ ሕጂ እውን
كتوسط تخلي خا فايزر سالسيتي ويكا مودرنا سالسيتي اوا جي انت قمت الكاين يندحش ندحر فايزر وسير كانيركا حجي ناي مودرنا بوستر توسيركا اريو ناي مكلع عم هايدا مودرنا ندحر وسير كانيركا حجي فايزر ندحر وسيركا اتا بوستر تناي مكلع عم اريو يلعب حجي تا ميكس اند ماتش تبهل اب كلتين سريها ندحر فايزر مودرنا وسير كانيركا جن Johnson and Johnson حجون تزي وسركا تمرز so بثزا ما دسي Johnson and Johnson فيبر اقول لك كنت تمرز ذا كنت نابز حجوان سلمت هاي زبالة اسلا زلنا اوه هو ترديك ترديك من البات كابت قد محجي يابز مزيخا زبراح كالنا تقدي سوم زحطتوني روم فلاي ابزي اروبا زلو مالتي بزا عبا بايون تاكسي بزا حي علالكم من حتى تلنايلو من النيروم نو أوا. هجي زل كافلت أتناي بايونتك نداي وي تهلو. أوا تا فايزر نبلا زلنا. سايا تاناي بايونتك يا. أوكي. تاناي كل شيء فايزر تا شم ساجنني لاس لزوجة فايزر بحال كامباني عايز لزوجهنه. بناتو شم تعابلي لومبر. تا فايزر نبلا زلنا بايونتك داش فايزر يا. أوكي. Okay. In fact, it's a candy molecule, which is mRNA to be majemmer as rohwa, it's BioNTech. It's BioNTech, rohiboma, gin, it's BioNTech, kem nai Pfizer, aba, amus lezebulum, ewa. Miss Pfizer, partners koinum, kaltifom, sorry, hamumber, nai BioNTech, ya ta original hasab, which is a majemmer discovery, nai scientific malady. G Pfizer, can you will kalena? Please, BioNTech, Pfizer, ilkum, somrani. خصوصا لو هلا خاطر فايزر كروبس لتبلنبر اوه الساعه تاع فايزر نبلازلنا بايونتك فايزر يا اذاعه ايرينا صوت مستقل لاريتريا بصحت له كتابه زيفتو خمس مرف موقع تردي خان اوه هجي خمس زنببكو فايزر كمان درجة بخنين عينت انصار كورونا فيروس باكسلوفيد ولا قلز بهال امتمالو يا باف دي اي كمان green light وهيبوم بأمريكا بتسخذ الغايو هاجر تفقيدي مثلاً إسكاي بزعب هذه كوربنتها اللي تفلتها هو حجزي أتا excited ماتي صبوق زينا لنك نزمتت زيايا هو فلاي يوناتان كأقول لك زيخ نزارو كلنا فوسي خاتب النير كان هو فوسو خامس يالا هو من في تكو غيرو من عبد الدكتور خنك زي كوينت سالسا يكزي تغدي من هالنا حج هو هو قن حجي ما تقرني زعمتها من حياتي من زرابي كبر هزد اللي زياء ما تكاتا نايتا فاكسين ايقونت ايقونت و ببهري او فاكسينين فوسين فالالي اوكي فاكسين نخي تحمم مكلاخلي توقعو مرحانيتي اها مدحاني او مدحانيت قن مس حمامكا ويكا مس تلخفكا توصدو مرحيت محوي زي خنينا والدي حجي او زي خنينا حجي نزارة بلا زلنا فوسيا مالتي Okay. ندحر تلخيفك نابنت نقول نزغل نقر حميمك نقول محوص فالكيدك دكتور كاسح فالكا بريسكريبشن فارماس خيرك توسطة توحت أتحوي أوكي. كم آية زي آمالتي زي حجي نزارة بلا زلنا قن زي أسلز مسألتك كل سب باكسين كقرفو مالتا يكون كل زي تا باكسين تمرات إيتي أسلمتاي كي حميمك خلقا سلتك على خلالك قن كم زي عانتو تزارة بنا يون ولا تخطيبك خلقاون نيش تعدل سلسله لخط الكف ويقع كتكتب زي تخل تخونك بحمام مغنيات دي بمرحانيت وسدو زلخا مغنيات ديو تختابت كتوصل زي تخل تخونك قال له هو معينه كوسدو زي يقول اختابت نو مرجع زي كون زي بزلوا حمامن بزو وسدو زلوا خال مرحانيتن تختابت مستمرحيت زي سامع عند حركوينو كوسدو زي يقول له نزي اون جن كتابت كوسدو سلازي يقول زعما حن زي حجي خم قدامي تامر استو يعطكون معناتي هو هو نظام قالت حفاش حبرت سبلنا قال كل جزيه تاع تبرئ تاع فاكسين اسلمتاي كي تحممنا خلنا ناي مثل خلع عقص لسطريلنا عبت خلينا ود خيناون اين بس حنينا هو هو اقاطم خوين ندحر تلاخفنا قال ذا خلينا زي اسرح اللوا مالتي حجي ذا خلينا زي ان منتع تمثل مثل كان بزح ناي سعل تفل سبع علي سبع سمعانا يفلتن سعل سي خطابات نختابينا ناي فلو هو عمد عمد مش نغتب؟ ايوه ندحر حميم كاقل ندحر تلخيف كاقل تحمم تغلي خاستي ايوه تيبك خلقها ولا نخم آتبه هيلا نزيعت مثل مدحاني تهلا تامي فلو تبهل
حجسها نحمو شمعالتي خات وصدا كل قزيخة ذناي أنتي فيرال بحال عينة حمام أبتمجم مريم ملكفتي معالتا توسيد كاي يدسرح حجنا يتا تامي فلون حر نايتا سعال توسيدنا يا كم ستاندرد كم زينا برنا هو حدش نقر أورف ذا بلو زي مسا كم زخونا خبره اللي يتا نايس عال زي تقصاز اللغو ديرونا ينز مسل تعالنا مس حمامك أوشتي تنسلست معالتا نحر تامد حين توسيد كاي نحمو شمعالتي هات وصدا كاب عري نايم حمام تحوي زامن حين تكاها خمايا لكا خمايا أنتي فيرال يا الجند حر تلخيفك عبتن قدام وتسلست خصب حموشة مع السلست وش عبتن قدام وتسلست مع عالتن دحر وسيد كايا طبق غيرا كتكالا خلال كات خلال انتقات قبر زي حج ان دحر تلخيفك كبيد حمام حاميبكا هوستال كم ددك اسنام موت كي تبس كاب تيسعة خميتي تكالا خلال كامالتك ساعة تيسعة خميتنا يمكلا عمل لغا تلخيفك ان دحر دونقي خاقل بزح كيت سرحت قلي حجيان تا أن نتا يتأساز اللهو لحد سب تلخيفو مخانو فليتو كالتيفونا يحكم أن حجز حتى تمتاني نوت أم لو محاوية صباح حاوية نابلي عند حر شدش شو عتم على تجيرو زامر حن زي أون كيت سرحت قلي تا عقمنا يمسرحنا تا صباح زي كونسي تبارز أوردي أب نفسها آتي الصافي هيس لزلو تعبر حنيت كم تزقب أخي سرحت قلي سلزي تصبونا جرا تعبر حنيت مسي الله إتا كساح جي زي نثلت أزلنا جن كساح خندي أفريومس كساح خندي نعلم ملو خباص حلو خلو بحاسر كزي هو كسيلنا هرينا بالصومن كل صومن دحان إنديكيشن كما سخوني جن تصبوت تسوى زي أمس يلا كساح تسعة خميتي كاب كبير حمامن كاب ناي هوسا مديك أسن كتر حين كانت خيل سوى سيزلو داتا بريه والو خاليت ون مس يلا مركز بحال خالي فارماسكل كامباني لو هو السومكا كلكع خمزي أتمثل مدحانيت أبروف كوان اللوم حاتي تومالو عند حرساون أبروف كوينا خلت تغلونا يوم تفل اللي أنت يكون تناي فايزر كساعة تسعة خمبيتي عام اللو إيو تداتا وطي ذلو ناي ميرك كاب سلاسة كساعة حمسة خمبيتي يوزبل لازي حجيتي سبب ناي فايزر كدلي بحرياوي إيو تنعبيتي ويكاهب تامات هاقرات نتاي فايزر تام تام كبلو بحرياوي إيو جون تايخو مس زلكات ان حبتامات هاجرا سلس لزلو ني نفسن طرح عند حرا توكيرن الفيروس زي اي كطف نيو ان تخلو حبرت سبع عالم كباصحو بمقرح كباصحو ب دبليو اتش اي غيرهم ديام بخال غيرهم ايوا زلو تسفا ار نو خرينا جن كوم تسفا لن خو هو بابو دكتور حجي بزاناي باكسلوفيد زا كنينا تولا زل خاسي او سلسته كساب حمجتمع الزلو غزي مس حممكا قلتيفكا كت كتوصلوا لك مالتي ويكيت كا ترى لك كن دهر كورونا فيروس اتاك وين كامو فليت كلها كورونا خمس حممكا موست اوف ذا تايم تزبزح غزي شو عتم عالتي اجازا خد عصي خد نحن نقول لها فوق مزي انت اذا بهال موشب يا تو شبع غزه كلها كومين نفلت ابزي صراحه دمصا ولا انا دكتور كادويلكا كم زوين لوتيل كا بتليفوني خاطر رادو اي قبل كاني همان ابتي اوفيسو اوه كميدا زياده اي ترداتنا حجي نمنتاي مسلكا قدم حجي سي امراصي نبرو منو ولا خيد كايم دغبرولكا نغير يبلو اوه تز نبر انا حكمنا مسرحسي اوه دحر قليل حمام عليك بغزه خونكا هايدريت غبر خنا خن نفسها ناي ناي رسنو وسد ناي قنزا وسد دحر برتيك انا حصلت مستنفاس بس يحكوا طري اخات مصي يزبل دي سلمتاي اوه اتز سومك غبرل كازلو حاجز اوم بس اخات راي يتسرح نيرو ما يزم ستيرويدز نبلو طبعا انت فايرال زنبرو كلهم سي ارت مايل دايكونن اتاكوراناتو اب هوسال كبير حمام كي يتحكم غي يتحمم نمك الخالي ميرو حجي جن زامر هاني زي عمس يعلا شع سا زي نبرتو ردي هاني حجي جن كم أخبلوها كم أخبلوها أتكا لا يكون حجي أنا وند زارب الله زلله هو تا معلتات زي صحت أب ميدياس أدلاء مخون النمت عد زارب الله زلله هو كسب كفلت أم مونا الوقت قال يوم دحر فوكس حمام كويس دحان أبغى زها صنع عند حيلهم هون نو عند حرام مرات زلله هو ينو مخاطع مرحاني تركب دحر كوين عبد زلله هاي وبوتا نو كم زبد هاني تسلزله قلت يفتح وسيلة أطراي سلسل حالي I need to come and see you إلومسي أدفوكيت كغبر اللوم
بركمز بالكاي خمايا نيرا سلمتاي خيد كاي مون زغورل كان نجر اي دورو من حجي متحانيت سلا زلو راي اب كل يبصح بالمبر اتم حكاي مون تناتم مخرق قيروايا لما تاي متحانيت سلا زلاتو متحانيت ون ابتا حصار غزي اند حوسيد كاي زياده تسرح لذي سومون كتمس يم كدلي خا شعو غزي حجي من البات سبز توقعي مرفز توقعي حادة خلطة سلسة كزيز توقعي كورونا أتاك يروو بطعمي زحمم سبونا اللو تراندي خان من البات ناي مكل خلع مهناتو خندتي عايكونين خون اوكي حجي كلتا نقر كبرة تقدامي تامس لكا اتي فاكسين اتي كل شعون كتا اصافتني كام ملكفتي كونن زكا لاخل كاب حمام يزكى الاخر ولا ابتي بس قاعد خبر هلوسي ايوا كاب فوكسن ما خلاين كبير حمامين كم مواتن نعمل كل العوم يما سنعمه كومبليتلي تي فيروس كاي لخف كاي كون الزكى الاخر اجي توسعه طقم تاعلو ان دحرت خطيب كونكا اب نفسها زياده ان خير رابح ون يكال اخر الكاي عمله تدهني فصيم انه خيت لكف جن ايكون انزكا هو يكون انت بحريناتو فيروس ناب نسخه قاتو يخليو اب نسخه بوحد عنك رابح يخليو قرب تحمك يخليو ناب كان سوم تحلف تخليها جن الرياح مكانيوز نحاول اموتنجلنا يصح كاني ايوا تجي ساعن غلط علينا حاب ملكفتي فصم كوم يزب ساينس كوم ايكون انزبل كان ملكفتي كلا خلل كاي يكون انزبل كاب فوكسن كبيدن كم حمامين كم موتني كلا خلل كاي حجي ساخنا صرا حجيكن كل غزي خا 100 500 خا يكون عندنا تنامي كل خلع عم ايوه دهاني ولا حجي كا فوكسن ما خلاين كبير حمامين كم موتني تنامي كل خلع عمو 9 500 نبل 1 ساعه 1 ساعه 9 حمش نبل 1 ساعه 1 ساعه زهنا قدر نسوعنا كنت عامناتو ايوه 100 500 اي نبل لنا حجي كم موت من كل خلع 100 500 نبل لنا ابتي مجمره مصنع تستغبره ايوه كاب ناي موك موت ناي مكل خال ناي بوز فايزر ناي مودرنا ولا ناي تي جي ان جي ون كاب ناي موت ناي مكل خال 900 500 عام اللو الى نبل لنا دهن ايوه حجيكن ات فيريانت نحرنا مس تبهري نا تغير نحرت مس اي فايروس بس عاد خبر كل ابت اوريجينال مجمره از نبره بحري ناي فايروس يتصني انه ات فايروس بحري نا غير خمس خلط قصرات قاير تسبيها ايوه دهاني حجي مسكمو خمزي بريك ثرو انفكشن بلولو ولا تخاتيب كاخله خاسي اوه نرى لنا حجي تخاصته ابو سبات اوه يحمو جين اندحر يخايو حجي نعملت 107 اندحر وسيل كاستل خوفو 96 97 98 كاوم بتوم زي تخاتوبيا اوه بتوم تخاتوبو حد ويكلت يا خاطرك كان 107 وسر كاي بتزلو داتا تخوينو حجي اندحر يخايو حجي بزياده زخت زلكف زلو اتي زي تخاتبي جيت هاي فتره لنا كونفيدنس فتره لنا اتخاتبت سي اريو يكلا خلنا خمزلو دهاني كاب فوكسين كبير حمام طرح ديكون سي ابط ابانا اتي ون زياده ترابحنا ابكال نخي حلفون نحجز كمزلنا كاب توم ستلو خافون دحري خايم كاب توم ستخاتو خموتو ان ريو منزلنا وحدات عري وحدات مخا مبزحتهم كل عينه حمام حضر حمام زين برم زين برم ممكن رين خلينا حدا خلطه عايس انا نكون 100 500 زبال يلا جن بتزامه دتري خايو ام مونغوتوم استخاتوبون زي تخاتوبون سماين مريتين يزو تمور داك تو ولا درو عيد خلينا خال حدا فيرسس 99 عتن قال اخات زارونو او تي زبزح زتقع زلو حجي ات زي تخاتبي سلازون حنا غنت زي تخاتب زلو سبون سي كريلو تقصرس اي تاي نمبرز دو نوت لايديم زولو زعدي قصر يحسوني نو قصر نحط يلا خازي تخاتبو طراي ندحر زياده زحمون زموتون الله خوينو ونمنتاي تشانس توسد تخاتيب كادي تقسم اذاعه ايرينا صوت مستقل لاريتريا بزقات امزي كلهم سمعنا زلو عدل ندحر غيبكم كتكتبو بليز تخاتبو زي اتاق عندي ملختي كمون دكتور حدا خبت مهنيات زقربو عيدلني كتابة مهنياتو زفوس زي حدش يواي تفلتان زخونا حدش مدهانيت كما تسخلو نوح عمتاتي و تيست زقبرولو قال زي عندي اتا مهنيات متس اوه ولا نورمال سبترح زي كونس ولا لو زم تتسعو تقو عسو فيمس خونو كوم إلو مستزاربو لو تردي خاني زحجي ولا نتي كما ين كما غانس اي تبابعني وخمسة سمع كلغا خوريات سبات أوه. إذا خساب حجي استخايده نعملت
كلتا عمد قرنا لنا حجم زي كورونا فيروس يوه بوغن كا ذا أكل مصنعتن ذا أكل فتناتاتن تخايدي وأمنيو كتبل تدفر أوكي أجين تاناي فيمس سبات مقدم كتنقف قبلة أوكي تانس لكا تي ناي vaccine hesitancy ويكا total ناي rejection ناي vaccine سي زلون قالو قال يوم كا فلت أسوار كم تلوم زلها جين أوه. ناي حكمنا مخري تحجز آتاك وعصو تخوينو بزعبا خوصو ندحر مخيرو نخصم عي ايوه بزعبا حكمنا قين كابتوم ناي حكمنا سمو يا تسمعنا اي حيش انت تقومو انت تقود عاتو تردي هاني ايوه حما عدل كوين تايمز لكا اتناي سوشال ميديا دومينيت زغوبرو اتزينا دومينيت زغوبرو ون اتوم فيمس سبا زبلو ايو زيادة زكالح سبكا سمكا ناي سب انفلونسا مقبار عقم اللو ايوه تدخلني حجتناتهم ولا زي ترقاقص حق يخون زيادة سب شاري قبرو يسمعو يأمنو قل حجي حد هو تسعواتاك وحسوسي كندي قطرة ما يفلطو من حجي كندي خمزي تخطوه قل كندي دكترات تخطوه لون على لبو قطري تدخلني عن انتم دكترات يزعمن عن انتم ساينتستي دعمن انتم سنعتس قبرو كومو سلازا امنكو يا خانا خاسلست دوز وسيله خلت ناي فايزر وسيله مجمريا حجات بوستر ناي مودرنا وسيله مالك نو حجي من البا تابزي دكتور خريا ايت كتبوي كونني لو تتصاتاي قعسو انا حساب حجي زي تخطب كل مهنياسي ذا اكل مصنعتي توسيدو الى سلازي امني كصبحشني الو تردي خاني نزي آخم ستاي وسيدو مما كلو زريئو ما همزاز بالكاح حجس ازي مدهاني تزي حجسي زا اكل مصنعتي توسيدو اللي او مبالكادو دحر خلطة عمت زا حلفنا يوم مالتي اوكي سو اتي كبرهان عرحان اوكي اتي مصنعتي مسزلنا يوناي pandemic nature انحوال ذركي اخو المصنعتي غيرو اللي نمنتا اي همز بلكاز اللي همز لكا اوه ملسي لابت قلمج نزاربو النبارنا زحتو زي اسكرم تمسنيرات مجمّر ياكزينو جنتا يخوينو مسلكا حادي اتي تكنولوجي عري معبيلو مبزحت امد حنيتات حجي سرح زلوسي ولا فاكسين كمتنا قلم حجي زوزدو نبار نوح قزي اكون اندوسد زلو اوه تردهاني ناي بوليو همس هولو نوح قزي وسيدو لو اجي بين حدش حدش فاكسين دمت زلو ابوش تقلت عمز مسل فاكسين هلو like ab pandemic ke tezarab ka malti awa pandemic ke tezarab ka si normal process wodiyo kulta amet zwetsem vaccine alu ab zi anay covid gin ta ya ziada advance zgabaro hadet technology kham zbelko maabilullo amatat zwesd neber hatir gizi bi technology maabalet khfilet takhayllo khalay iz virus zi hadush ay khonna ana mers bahal neru naqad mhiji sars bahal neru naqad mhiji ኣብዚ ሚድል ኢስት ዝነበረ መርስ ዝበሃል ሕጂ ሽዑት ቫይረስ ተሴም ናይ ኮሮና ቫይረስ ዓሌት እዮም ሰምኑ ኢንፋክት ሓደ ኮቪድ 1 እዩ ዝበሃል ሕጂ እዚ ኮቪድ 2 እዩ ዝበሃል ሕጂ እቲ መፅናዕቲ ሽዑ እውን ተጀሚሩ ነይሩ እዩ ግን እቲ ፓንደሚክ ናይ ኤንደሚክ ነይሩ ሽዑ ቀልጢፉ ስለዝጠፍአ እቲ መፅናዕቲ ይቀፀለ ግን እቲ ስነሰረት ናቱ ኣለልዮሞስ እቲ ናይ ጀነቲክ ማቴሪያል ማለት እቲ ስነሰረት ዝብለካ ኣለ ኣለልዮሞስ መፅናዕትስ تجميرو نيري تديهاني التكنولوجي مسمع بالو خا اتي مصنعتنا قبل محجز نبرو سنسرت على اليوم وصلنا هناك تي فاكسين ديفلوبمنت خطات مخاطو قلطيفهم يوم عد الرخيبه تديهاني حاجه قال اي اب ناي بانديميك زي بلو نبر غزي زخونه مدحانيت ويكا زخونه فاكسين كسرح خلو قالو زحالفو مسرحات تديهاني بري كلينيكال بحالالو اب لابوراتوري راح تفتنو ايوا اب لابوراتوري فتينكا يخوني زي مسبلكا ناب انسسات فتنو اب انيمال تيست غورو انيمال تيست مسحلفكا خا ناب ودسب مسغركا خا قداماي كفال كا لاي كفال سالساي كفال زبحال مسعات تغبر شعي خا ناب اف دي اي وي كان ناتم خالو تو ريجولاتوري باديز ابروفال تحت حجي زي تا مسرحيا تدهاني حجي اب تخمتا زبلكا قدم حجي تفليتو سلاز نبره اتناي لابوراتوري تيست بحال عيد اليوم حجي اوريدي على اليوم مصاني حمي ترجعني ايوه اتناي انيمال تسون بخفيلو تغيرو نيريو اجي قلتيفو منابتناي ناي ناي ودسب نابطعيات نابطعيات دك سبات
تفتنو تقدامي قتلة زبهل قلت هنا أخاتو حق يزوم حجي حنت حب زحجي بزوح جزيم قطيب كان لها مالتي كالاي نورمالي تا قدامي تقتلة خالي تقتلة سالتي تقتلة زبهل عبدك سبت فتنن مثلا عتدات اب نبور جزي اتحنت قتلة وديها مثلا عتها وديها نار اف دي اي تقربو تم تا زقاصرتي اسمعهم مرميرهم اوكي زي صبو ناب كالاي سجار ولو حتى فكر لك እጅ ስኑ ባዕሉ ሪጋኻ ትጽበኢኻ ዳታ ኣኪብካ ምስ ረከብካ እዮም ካልኦት ካልእ መድሓኒታት እውን ንኣፕሩቫል ቀርብ ስለ ዝኾነ ሪጋኻ ትጽበኢኻ እቲ ሪጋታት ስኑ ባዕሉ ካብ ኣዋርሕ ክሳብ ዓመታት ክወስድ ይኽእል እዩ ኮፍ ኢሉ ጥራይ እቲ ወረቐትካስ ሪጋ ትጽበ ማለት ምስ ጀመርካ ከዓ ካልይ ተቐፀላ ከዓ ትጅምር እታ ካልይ ተቐፀላ ከዓ ፅኒዕካ ወዲኢካ ዳታካ ምሰበልካ ሪጋኻ ከዓ ትጽበ ክሳዕ ዝፍቀደካ ሳልሳይ ክትጅምር እጅ እዚ ንባዕሉ ዓመታት እዩ ዝወሰድ ኣብቲ ኮፍ ኢልካ ትፅበዮ ጥራሕ ሕጂ ግን እንታይ እዮም ገይሮም መስለካ ኣብዚ ዓዲ ሕጂ እዚ ናይ ዎርፕ ስፒድ ዝበሃል ሓድሽ ፕሮጀክት ገይሮም ተን ካምፓኒ እዚ ቀፀላታት ክደራርቦ ክእላ ነይረን እየ ግን እንድሕር ተቐዳመይቲ ከይወዳእካ ናብ ካልኣይ ሰጊርካ ሞ ኤፍዲኤ እንድሕር ተቐዳመይቲ ኖ ኣይትኸውን ኒኢልካ ናይ ዓቕሚ ገንዘብካ ናይ ኩሉ ዘጥፋእካ የብቲ ካልኣይ ቀፀላ ክትከይድ ትኸስሮ ኣለካ ማለት እዩ ሕጂ ካምፓኒ ንሱ ሽግር ኣይወስድኦን እየን ሕጂ ግን ሓደት ኣብዚ ዓዲ እቲ ዎርፍ ስፒድ ዝበሃል ናይ ፋይናንሽል ፀገም ንኸይህሉ ዓብዪ ኣበርክቶ ገይሩ እተን ካምፓኒ ሲ ብዛዕባ ፋይናንስ ከይሓስባ ብዛዕባ ሳይንስ ኤን ቴክኖሎጂ ዛካ ሓስባ እቲ ኤፍዲኤ እውን ኩሉ ነገር ኣወንዚፉ ናይዚ ዝግበር ዘሎ መፅናዕቲ ዳታ ናይ ምርኣይን ናይ ኣፕሩቭ ናይ ምግባርን ቀዳምነት ሂብዎ ሕጂ እንታይ እዮም ገይሮም ቀዳሚ ተቐፀላ ናፅኑዕ ከሎ ኣብቲ ዘተኣማምን ውፅኢት ምስ ረኸቡ ስቲል ናወድዋ ከሎ ተኻልኢት ክጅምሩ ይፍቀደሎ ተኻልኢት እናገበሩ ከለዉ ከዓ ሳልሰይቲ ክጅምሩ ይፍቀደሎ ስለምንታይ ተኻልኢት እውን ዘተኣምን ውፅኢት ምስ ረኸቡ ማለት ሕጂ ከምዚ ተውለድ ኢካ ትብሎ ብፅምዲ ትኸይድ ማለት እዩ ሕጂ እቲ ኣብ መንጎ ትፅበዮ ግዜ ጠፊኡ ብተውለ ክትሰርሕ እውን ተፈቂዱካ እቲ ናይ ፋይናንስ ፀገም የለንቱም ካምፓኒ እውን ፎከስ ኣብቲ ናይ ሳይንስ ቴክኖሎጂ መፅናዕ ስለዝነበረ ኣዕር እዩ ኣሕፂርዎ ኣብ መጨረሻዊ መፅናዕትካ ወዲእካ ኤፍዲኤ ምስ ረከብካዮ ኣዋርሒ ክሳብ ዓመታት ካ ፀኒሕ ክሳዕ እሶም ኣፅኒዖም ዝውድዎ እሶም ግን ምስ ተኣማመኑ እዚ ነገር እዚ ካብ ጉድኣቱ ጥቕሙ ዕሪ እዩ ዓቢ ስለዝበሉ ኤፍዲኤ ኣፕሩቫል ኣይኮኑን ሂቦሞ ኢመርጀንሲ ዩዝ ኣውቶራይዜሽን እዮም ሂቦሞ እዚኣ ሕጂ እንታይ እያ ኣብ ግዜ ኢመርጀንሲ ስለ ዘለና ክሳዕ ሕጂ ርኢናዮ ዘለና ዳታ ጥቕሙ ዕሪ እዩ ስለዝዓቢ ክነፍቅዶ ኢና ኢሎም ቴምፖራሪ ማለት እዩ ግዜያዊ ፍቓድ እዮም ሂቦሞ ርዲሃኒ ሽዑ ከዓ ክኽተብ ጀሚሩ ሰብ እጂ ኣብዚ እንታይ እዮም ርዮም እቲ ናይ ሓፂር ግዜ ጥቕምን ናይ ሓፂር ግዜ ጉድኣትን ኢካ ትርኢ ኣብቲ መጀመርያ መፅናዕት እቲ ናይ ነዊሕ ግዜ ጥቕምን ናይ ነዊሕ ግዜ ጉድኣትን ክትሪኦ ትኽእል ኢና ግዜ የብልካ ርዲሃኒ ሕጂ ንሰብ ኖኖ ናይ ነዊሕ ግዜ እውን ሴፍ ኢልካ ክትሕስበሉ ይትኽእል ሳይንስ ከምኡ ይኮነን ሕጂ ግን ድሕሪ ዓመትን ገለን እቲ ናይ ኤመርጀንሲ ዩዝ ኣውቶራይዜሽን ምስ ተዋሃቦ ዓመትን ገለን እውን ምስ ተረኣየ ኤፍዲኤ ክልተ ወር ሰለስተ ወርሒ ይገብር እቲ ናይ ፋይዘርን ሞደርናን ፉል ኣፕሩቫል ሂብዎ ኣሎ ሕጂ ኣብዛ ሕጂ እዋን ኤፍዲኤ ኩሉ ዘድልዮ ሬጉላቶሪ ቸክ ገይሩ ተኣማሚኑ እዩ ኣፍቂድዎ ዘሎ ሕጂ ንዛረበሉ ዘለና ሲ ከምቲ መጀመርያ ዝነበረ ኢመርጀንሲ ዩዝ ኣውቶራይዜሽን ጥራሕ እውን ኣይኮነን ፉል ኤፍዲኤ ኣፕሩቫል እዩ ዘለዎ ክልተ ዓመት ከዓ ገርና ኣለና ተዲኻ ንለካ እቲ ካብ ንክተብካ ዳርጋ ዓመት ጌርና ኣለና ዓመት ጌርና ኣለና ክዳብካብ ንጅምር ዓመት ቀሊል ነገር ኣይኮነን ንጉድኣት ንኸተለም ካብ ኩሉ ብዙሕ ሰብ እንድሕር ርኢኻ ሲ ሚሊዮን ሰብ ተኻቲቦም ኣለው ብጣዕሚ እዩ ዘተኣማምነካ ሕጂ ሰብ ኣይትፍራሕ ኣይትብሎን ኢኻ ስለምንታይ ሓደ እቲ ሚስኢንፎርሜሽን እውን ዕሪ እዩ ብዙሕ ኣንቶ ምናልባት ነቶም ፌመስ ሰባት ጥራሕ ትንክፋቢሎ እምበር ሜዲካል ድግሪ ዘለዎም ሰባት እውን ኣለው ኣንጻር እቲ እዚ ናይ እዚ ቫክሲን ላይክ በቲ ሓደ ወገን ኣንታይ ቫክስ ዝበሃል ግሩፕ ኣሎ ኤኒ ሪዝን ዝኾነ ምክንያት ኣምፅኡ ጥራይ ከተዓናቕፍ ንርከብ ፋክት ኣይኮነን ዝህበካ ከፍራሓካ ጥራይ እዩ ናቱ ታሽ ገሊኡ ከዓ ሪዝነብል ዝኾነ ሕቶ ኣለዎ ግን እቲ ደ ወይ ዲስፐርስ ክኸውን ከሎ በቲ ነጋቲቭ ናቱ እዩ ዝኸይድ ንኣብነት ክነግረካ ሓኪም ኣብዚ ዓዲ ሜዲካል ዶክተር እዩ ብዛዕባ እዚ ቫክሲን ክዛረብ ከሎ እንታይ እዩ ማለት ከምዚ ቀልዲ ድዩ ዝዛረብ ዘሎ ኢካ ትብል ቱ ደ ፖይንት ሓደ ግዜ ኣብ ቃለመጠቂ ገይሮምሉ ካብዞም ዓበይቲ ሚድያ ተኣማሚኑስ
ذا فاكسينز واز هذا سيلز هاوش حدا عملكم اوتي للزاربلو هو عملت عليه فنان حج انت اسلك ميديكال ديجري حيزو ازارب سلازلو نسينا فايروس كوفيد مصنعتي اي تغور اخلو مصنعتي اي تغورلون ايو ناتون كمز نايت خصو تصاوناتو لو زلها كين هو تاسو زبلا كين كا زيرو مصنعتي اي تغور اي تاسو زبلا كا زل حسب غودات الله خبل كله تا غوداس كابينيت مصنعتي خانتي خاتل كاين ناتو مثل كاين ناي باعليا مصنعتي غبرلا حجي انفورشنتلي تا خوين مسلكا زي حسب امشات عندنا زلنا حجي تكنولوجي مسمعوالو حاده سب فيسبوك خفت حاده سب يوتيوب شانل خفت حاده ناي وعلى زونه اونلاين شانل خفت اتي سومز تقامو كنداي سب تلقي مخابته حبرتها يكون كنداي سب كليك يروى حجي كونتروفيرشال زونه ايديا ها كل زي سب كيوريوس كوين ايت زطوقانو ايوا حجي قومو سلا زونه زم كم زغورو زحتن سبات ثاناتهم تقدسهم كليك غير خيادو ري خياد يرا خيا نمبر تاع حساب تقيماتك هذا تقيماتك اقد شوني و اقد شوني سلمتاي علامه امس يكون جن سخا كليك عند حرجير كيا شير عند حرجير كيا بزهن حباس يخلو بقى متنقاتا غنزب زرهوا خابتا نا يوتيوب دي خاب كالهم ايوا سلاز بزحلو اسم حجي منچوتوتي نخال اسب مس انفورم مغبار نو منچوتوتي سخا غن حميم كاريخه مويت كاريخه شجر اغاطي موكا اينتايو مني سلازي كل غزي اب سوشيال ميديا نرهب حبريتا ويك اخبزم فيمس سبات نرهب حبريتا نرغاغصو تزحشه انا زولو تمكوات صات فرصه اليوم قال فيمس سبات كم سبوم حساب كلهم قولي كم سبوم حسابهم قلتو كل يوم جن زي ترغاغصه حبريتا تخوينو او شتم حيزم ما نبعلهم غيرو ما سوق تبلو حيش لمتا اتناتم انفلوينس ايوا تزربا خاوم نحوص يا خا كاب طقما غود اتاخذ بس اخذ بزح سلات خيل ناب حكي ممكن يكون زعانه غزي الراوي لهم تزبهرو مع ترديك ترديك من البات حنتي حتى كل شاب تقرب سي زي اوميكرون زبلنايو كاند ما بقول خمسه واز افريكا اي لو ما هو من البات ترغيب خون الكاني زبزح حسب بزي تتقي عزلو كن 120 شي حسبني معالتي اب عاد انجليزي اوه How come sab adi English bezh yirkab allo khab khab al fransa wala german wala gale entay it mister ma si adi English bezh sab tkhati bino I don't know it nay bahqi tanqun mintay ay hjina amnata nay south africa ani bunzelna si owa ab south africa qaltif mejemerya tom nay south africa science lezra khabwa owa mo report lezgawro ay south africa ani bla zelna number owa ab ariya mo bokola زغوان تديهن حجي اب عد انجليز اب كال كال مال انحرت فيروس اوريدي ما سي يلو فيري ان لايكلي يو اب حد بوت اتريتا كسان حكا حد سب ترافل جبريو اوا كاب زغوتات كاب ساوث افريكا ديو خاب قال هاجرات نا قال هاجرات سب محلالف يو نهر حد سبب تحنت عد ات يلو مو بحرين اي فيروس زغا عري تمحلالا فاين بلوس لزلنا اوا اتي بحرين ايت سبات زوسنو ابتا حنت عداتي ابتا عد زول لسب كندي سب تختيبو لو امخا طنقاقه غبردو خمز بلكوات فاكسين وون كامل كفتي كونن زدح نكا ايوا كاب كبيدن كاب حمام كاب حمام يزكا لا خلل كانو اجي اندحرت سب ماس زي غبر كوينو دو سوشيال ديسانس زي ختل كوينو بزح قرابح عدلا يوسن ابزع عدنا ابنت اب امريكا قلطيفو من ساوث افريكاس بانغيرو ما ترافل نو ويتش از جيجا وساني سلمتاي كمز بالكو اودي جميرو اتفلتن صمت لزرخو ومبر جن حنتر ترخي باي لا ريبورت كات خون اب سلسه صونا اتز بزحه ابز عد زول فيروس ردي هان هو حجتي نحنت عد طرحي وزتك قال لك انا اطراي بلوك مغبر بزح زد قفاش ماي نبرن قلت بحرين ات نايت فيروس بعلو حدا قلطف يز محالف كلايكا እት ህብረት ሰበህ ባህር ናይት ህብረት ሰብ እንድህር ዘይ ካላኸል ኮይኑ ማስክ ዘይ ገብርቱ ኮይኑ ሕጃብ መብዛሕቱ ሀገራሲ ማስክ ሬኮመንድድ ዩ ነው ይዋ ዋላ ተኸቲብ ካኸለኻስ ማስክ ግበርት ባህል ኢኻ ሕጂ እንድህር ማስክ ትገብር ኮንካ ዚ ቫይረስ ማስክ ፈንቂሉ ኣይኣትን እዩ ይዋ ታ ቀላል ኩሉ ግዜ ኣብ ኢድና ዘላ ግን ብዙሕ ቫልዩ ዘይንህባ ከዓ ማስክ እያ ዝኾነ ቫሪንት ይምፃእ ገለሲ عند حكل غزي زغبات انك تغبر كونك تماسك نبعلاون عريات كان خللك
حجي منالبات مزناي كريسماس سب رخبالو ناي نيو يير ون مسالو سب كبيو خرخبيو نسبك مخرج داس لك وانا تختيبكم كلهم ناي نيو يير ايف باري نحر توصل لهم ناي فاميلي غادرين نحر لكم كاينو ماسك سي اي ترسرا ريغريت هات غوبان يكون تاع ماسك مكبار زي غرمك ابزي ابزا انا زنورو زلخو هاجر جيرمان سي ايكون انه ماسك تراح غير كاز يكون كاس زي تخته بس بزي اتول بوتاتات الله ترى دي خاني حجي ذا كريسماس مسحلفت بدحريو دارغا كم لوك داون يكون من كسقاس كندزي سب تراحين بحساب كراخو فقدوم كندزي فقدوم نيو كوم نابلكايو زي ريستورانتات بارات كونسرت ناي قالو كل كليو اوه كم مهمان ولا زينا إيرتراوين فستاتات نحدش عمد ستبلا دارقا خلو كانسلت كويني نابتا ناي ساوز أفريكا قن منالبات انفيرنس كمتي أبليستا نعادة ما بتلعلي رما ذلون بر بتحتي كبع الإيجيبت توغو موروكو كينيا بوركينا فاسو زي انتري لن تتقي عند اللوها بز حدش فيروسيا اوه سلازيس ساوز أفريكا تراح يكونت اوه تايمس لكا اندحر مالسيك بعين ساينس تاريخ هايوسين ابنت حجينا نبل اسرائيل نو اوا اسرائيل سن امريكا بانجيرات الله حجيني كندا بانجيرات الله اوا امريكا ني جيرمان بانجيرات الله ترافل حجي اوا حجي بعين سن فلت تاريخ هايو اوريدي نحراب تعادل له خوينو كوميونيتي سبريد نحر جبرال له خوينو ترافل بانجير كا غير كا تمصلو تيبلكا تيم كنت ادخلها توصل لها تيست مغبار مرغغص بو اوا زين ان شاء الله كخمزي تم بوليتيكي حتى ما سلنا تم كرئيو تزي كاينم زغبروا ساوث افريكا بان مسغبروا اس اي واز فيري بزح سبيو حريق نو ايوا اي غباني سلمتاي اي تتابعني ها ما ساوث افريكا رغيباتو سو اكتبل تخل نيره جيم بانغيرو ما انس كاين ريبورت لزغبرتو خال عدي ايكونوميا خي غودا ايلا دحرج نهر حدش فيريانت رغيبا دي ثينك ريبورت غبروا لك تحسب نو no. كله خالي. أوه. like scientific details لذلهم like community like details لكانوا. أوه. honest لذهوني يوم تجاوبوا أمبر. أوه. عند حرام ما هذا اليوم نعدهم كي يقولوا ذل اليوم جن. أوه. حماة ما رأسه وسيدهم سو كله خالي من كل العالم كا يقول أمام على تحجي. أوه. travel ban قال قال بزح. دحرج إذا دخلتلو إلى حجم سلمت على وتعين الزني. إذاعة إيرينا صوت مستقل لإريتريا. دكتور من البات تن كفلت انز دلقو حتتات زيني نيرم بوغنكا سكي خبزي ناي كلتشحن عسران حدن حجنا بعسران كلتن قصنا نخيد علينا كتبنا تخيل مخرت اللو نزي كورونا حمام كورونا ذا ملكت لا مايكروفون ابها قدفا احتين حدش زبلاي بلين تاقول شاع زبلاي اخدقم تامس لكا قرب تسفاني قبر مور حركة امل لسنا لو زرحان صبو خيلالو سبقوا صرلو تقصرتات غدلالو تبلمو حركا غنز زبللها حدش فيريانت مسويك حدش نغر مسيها ان كلها هاي لها خمكا يوا حج كلنا بستخاله مثلا حد نفسنا خنك على خل تخيلنا خطابه ذك قالت خوينو نكتب حجون ناي فيستا غزيتاتينا زلنا ناي حدش عامت كابالو اكسترانا زول دغللو بيستخاله متن توم مالتن توم زدالو هم حجنا ابنت باري زدالو سباتلو او بيستخاله متن ماسك مانديت كغوبو كتاتو تخون كابتا باري ماسك خلو وكال قالو يلوم قرب انفورس غوبو تسبون منت باعليلو ماسك خغبر تتقايلون قال ناي صريت لايك ناي سانيتايزر قالتاون بعقول مقرب سلامتاي سون حجاز لزخونه. أما جرشو جنت سب حلا في النت وسيدون نفسه تخلقيلون خالقون كلاخل. أما جرشو كلنا مثلاً كابز لنا يخون هذا النوس. تزبها لنا مغرب سمعت عنا ناس معنا. زلنا حتىون أي حدث يخونن عند حرم ترتار لك أخوين وحد سب محتاج ولا حد سجيم يقولن جنت حتى تكلها. اب فيسبوك كيركا كون كانت حتى وي اب اونلاين كيركا جوجل كيركا كون كانت رخواتا انا اتملسي ملسو الو بزح ملس زهون حتى زحاتت كا بزح ملس الو اب اونلاين جن كاب اخ ساعه عندي قال لي حقي قال لي اخا زي حق خونس لزغل
نحكم كويك عب قربة نتفولت وناي سمويات عنا نتوكسكا لتي وصلو سقومتات وصلو كلو وساني تاسي عب حكم الناوي مخرصة مركز القوانية زي مهرم سب قن عم مج عرشا بليس خطو تناي نويح قزيدي حسر قزيدي وعامتن قلن جيرنا لنا أعتين كسا حجير إنا يبزلنا أعريو أعريو زت أمامنيو بفاكسين مويتو زبهال سب عيسا معنان كسا حجي ቫክሲን ወሲሉ ሳቫክሲን ቀቲላቶ ዝበሃል ሰብ አይሰማናል ኮሮና ሐሚሙ ሞይቱ ዝብል ግን ይቆጽረውን አይነኽልን ስለዚህ እታ ንታ ኮሮና ዕድል ካመሃብ ንታ ቫክሲን ዕድል መሃብ ያትሐይሽ ታ ቫክሲን ካ ተጸኒዓስ ውሕስ ተዋና ተረጋጊጻ ብዙሕ ሰብውን ተወጊእዋ ስለዘሎ ዓለም ሲ ሚሊየን ሰባትም ተወጊእሞ ክሳሕጂ ካዝረአና የሕማቕ የለን ንኣይ እዚ እኹል መተኣማመን እዩ روحو ساودا عمت الورا اللي نقول لنا روحو سحدش عمت Thank you دكتور من البات كلمي مفنونا دكتور كاب كورونا وزعي كالق حتى كاتف كنا اللي ديها ساقه ميلا نفلت ايق بره اوكي عبز ساعة زين لحد كاتات لها وينكا زيد اللي دسيبل زيناتات نسمع لنا سبيشالي بمن سيات إريتراويا عمنا نحر حدكا حيل منتقام مكتتال مقددا I know زين وح تبيك كم خانو جن من ألبا تحسر قبل كان أنت كم أنت هيد متس الشجر زي الكات حسب وا I think زيان times لك ناي سناي سنا لبونا مهورات زيارة تجلس وهذا سيب لنا جن كم سب متن ناتير إذا times لك كم حبرة سب سي بزوح نجر حليف ناي نخس عج بفلاي تناي من إسي حجير سدات صغير زلو من إسي عبت ما قد سدوتو بزوح نقر يريو بزوح نقر يونا عقواني فوي حجي زي عبتناي سنة عمرونا كساب كوردو زخ الهاسي قلي لايكونا جينا عبنات عبزعاد نحرينا يسي عبزخونا ملتار زلو عبزعادي أفغانستان نشد الشوار حجير ومس يوم جلس كاب عمس بزوحات يوم PTSD زبهال حمام داغون زغون تايمز لكا ناي حنقول صقم مالتي زي سنامرو صقم حجي نيشو صقم سي نحنقول كاس بزح كناي سنامرو صادق غبرو لو خمس خيلي حجي اي قالو ني زلوت ناي افغانستان كيلوم زريو غلاكن وهم زري خاي بز حياه زين رياسه تنحنا نحلفو ون دحري خياسي ري هورر حنس حنس اقسم خل خاص كم زخلديو كدغور خا مالسي كلنا ذا سيم ما حلفنا ننيدا قالينا قلل زبالة مقد حليفنا قالينا خبير مقد إنا حليفنا كتأمنوخ ساعة شقر شقر زو حلوف وسو أحوات اللونة حجزي بعند رؤسو كم حبرة سب نسفح أكلنا حبرة سبنا هاسي وولو ردي خاني قن كم زبال كخاخا نايسنا لبونا كان يسنا أمروخ إلى لزي هونكو خمزي برحوق قوينة داقو نسكو قبروم أيكون كون زي دل زلوه قن كم حفل الشاقر يخلوخو يتي زحالفنا يخونا تاسي سقطفت يرولنا اللو إليز حاسب عني السب زي فترة سقطخة سبسي نعبنت زين سمع زل ناس مدب جيرو سب نسب قتل قل ينو زي بمدب زي قبرا يخونا قلن خمز ناي حنساء قزي كاكوصر كان لعلي زواص سناب زخونا ناي زخونا وساني توصونا نو يو حجي ندحر زي خم اقيرو نعبنت عن ندحر عب كم اعو زي حماء تقبار وعيلة يا خوينا انسي عدل هيب كان نخر راقاقا تتحت اني زياس كم زي أمقبر كادو تتولين كميلة خم زي أقبر يزيب لك سمتك جيغا مخاناس لازم فلتا قلنا تامو من تسار تايع عني راقات إيمان تايع عني من تايع معاو خم زر راقو زلو بزوح زفلت إيب اللي انتم سباتون بأكال سلزي فلتم تحبريتاون بزوح تلقز بلا حبريتات اللي زيب اللي قل كري أخر لخو بزوح سمعنا إنا بفلايا بسرائيل قبر زنبر ناي بأسي ناي ببلي حنا قرات ويقعب برتات نيمو قال بزح نسمع عندنا كم حبرة سب تاشم خمسة اللي الناس رأيي يعني إن شاء الله ك ترد أن تلقى أربع قطع زيادة لزي فلتون تسب زينا توخو لزيادة لكن كم حبرة سب I think rehabilitation كدلي النايو هن مبارك كدلي النايو قرب استشجار زمسل ويك زينو البحر يزلو
ዓርክ መሓዛ ቤተሰብ ንሕር ኣለና እውን ቅርብ ኢልካ እንታይ ፀገም የጋጥመሎ ምርዳእ ወይ ከዓ ምፍታሽ ወይ ከዓ ሰፖርት ምግባር ክህልየና እዩ። ሰብ ንሕር ሰፖርት ኣለኒ ኢሉ ኣሚኑ ፅቡቅ ደስሽን ሲክዎ ስለዝኽእል እሞ ብዝተኸኣለካ መጠን ኣነ ንድሕር ረኪበ ሰብ ከራኸበካ ፀገም የብለይን ኣብ ዛዕባ እዚ ነገር እዚ ኣግፊዖም ክገልፁ ዝኽእሉ ሰባት ግን ብጣዕሚ እዩ ዝሕዝነካ ን ተስፋ ገብር ከዓ ንነዊሕ ከምኡ ኢልና ከይንቕፅል። ዋው ታንክዩ ዶክተር ሩሑስ ኣውደ ኣመት ሃፒ ኒው የር ንዓኻን ንክብርቲ በዓልቲ ቤትካን ሽኮር ኢናታት ደቅኻን ብሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ናዳለወታን ከዓ ዝሃብካ ንዕድል ከመስግነካ ፈቱ ዶክተር ኣነም ንኣኻ ብጣዕሚ እየ ደመስግነካ ንኩሎም ቤተሰብካ ንዕርፍካን መሓስኳን ኣባላት ሬድዮ ኤረናን ሰማዕቲ ሬድዮ ኤረናን ከማን ርሑስ ክርስማስ ሓዱሽ ዓመት ንኩሉና ግበረልና ሰናይ ዘመንካ ይምፃ ኣለና ዝመፅእ ግዜ ሲ ዘመን ፅቡቅና ይግበሮም።